جان ڇٽي منهنجي جوڙي مان ادا. مامو سمريو آ مار تي رڳو تاڙيون اتي توتا. ماما ڀلي مون کي ماري ڇڏ ڀلي کل پٺيء تان لاهه جيستائين سڄڻ آهي منهنجو سڄڻ ۾ ٿي ساهه ٿو ڄاڻي پاڪ الله. چي ٻچا ڪم ساڳي ڪڙمت وارو ايندئي اٿي لهو مال جو سڌ سماء. چي ٻچا اٿي هر هلي ڪاء نه ته ماري ڇڏيندوسانء مختيار چيو. ڇڏيو منهنجو سڄڻ سڀ ڪجهه آ بي حد ڪري بي حيائي ڪيم قرب وارن ڏي ڪا. لالا وڃي در کڙڪايم دلبر جو ڪيائين بي حد بسم الله چي مختيار مايوس ڇو آ ڇا کان سڪي اٿي سا چو ڌن ڇڏيم دولت ڇڏيم تنهنجي سر جي لا سڄڻ هاڻي سٺي ڏي صلاح چي ٻچا اسين پٽ آهيون پئسي جا منهنجو ڊيلي خرچ 50 نه ته ڀريا واهي ٿا وا وڃي ڪلتيون ڏي قمبراڻي چئي ادا. صلاح ٻڌي سڄڻ جي وٺي بدن کي وئي پاء. هڪ ڏينهن تتل ٻيو پنڌ واري جو مون روئي وتي راء ادا قهر ٿي ويو قمبراڻي ساٿي ويڌن وئي واء واء. ڀئي ڪم ساڳو ڪڙمت وارو آيو ڪيم غريب بڻجي گاهه. ساڍي ٽين وڄي ٽڪڻ کني مون ٽپ ڏئي کاڌو ٽراهه. مختيار ڄاڻي پاڪ الا راهب سنگت نه رکبي ڪنهن سهڻي سان ادا. راهب جي اونئي ٽڪڻ ٿيل آ. ڌاريا سي ڌاريا هو الا ٻنهي مور نه مٽ ٿيان. جن کي پنهنجو خون ڏنو ير ڇڏي اڄ ويام. هو محرمات جني ڪاڻ مويام سي ته ڪلي ڪانڌي ڪون ٿيا. سي ڪلي ڪانڌي ڪيئن ٿيندا جن وفا ڪون ڪئي. رفيق مڙئي منهنجي دل رکيو مون کي پنهنجو دوست چئي. ادا پريل خبر تڏهن پئي معشوق جڏهن ڪلي ڪانڌي ڪون ٿيا. ڪي جيڏا متان ٽوڪني هي. وريام مار خالد مار معشوق مار سليم مار رياض مار الا راضي مار تمام دوستن جي فرمائش وڏيري شهزادي مار جي فرمائش آ. او هڪ جيڏا متان ٽوڪني نذير ڪهڙو يار ڪيو ٿي ڪنهن سان پيار ڪيو ٿئي منهنجا ڪپڙا پراڻا وريام وڏو ماڻهو دات جو منهنجا ڪپڙا پراڻا راهب وڏو ماڻهو دات جو تنهنجي لائق ناهيون تنهنجي لائق نه هو ڏاڍا سادا آهيون منهنجا ڪپڙا پراڻا مهر وڏو ماڻهو دات جي لائق منهنجا ڪپڙا پراڻا راهب وڏو ماڻهو سائين تنهنجي لائق نه هو مهرباني مهرباني سائين رفيالي مهرباني خالد مار صاحب مهرباني ادا فياض مار.